سلام everybody سلام ديكم كمي تصنيكم كمي لكم كمي وعيكم كمي كأنكم دحان لكم كمي لكم تمالي اي تراخمنا اي متصاخنا يكات امي اي تعملن بيزنيرو مالتيو لما عتقن متصيكم لكو بناي حيزه اول بناي حيزه متصيكم لكو درار حيزه خمصكم حاسبن يرقن اكات امي تامين نيرو تدريره متصيب لكم لو ما عتي انتي حيزلكن متص زلخو حدش نجر حيزلكن متص زلخو نحواتي كانتايو ازي كم تريو زلخن بودي ويف هومان هير 20 انش حيزلكن متص زلخو حواتنا زحاتت كناني هير حفتنا قلل زبله چقرو مصلنا معلتاو غيرنا ينخيد حصر زبله امصلنا زبل كناني انا هالي كمتا بروميس امصلكنا لخو 22 انش خمزه تريا زلخن قلل زبلت چاوغري مالتيو معلتاو غيركنا اتخدا دقخن كاف تمرت خطو صاديخن تغبرا والاس قلطفيلكا وصق تبل كلخا تغبرا دي ايزي مالتي كم زتريا ازلخن غلو لسيا مالتيو 22 واغاون زي اتحسريا خافتا 24 زلاتنا زي واغاون تحسريا مالتيو سلازي بواتساب صحفالي واغا ختفلت انت حردليخن beautiful hair natural looking چقر خايلو كعز مسل مالتي سلازي هي فلت عند حدا ليخن كلا حلبت سريح له حواتي معاري حلبت ايد كذا قرطم اوه جايز كما يدخن حلبت فتوى الله بحلبت سو ماتش كغير ما كن كابدي سابا زمصخو حلبت سي ستي مني كاب ادي سابا زمصخو حلبت بدرجه بزح يسرحني افريج مسقمط بو بقى رسيعيو لو ما عند حجس دليس حاسي بس تحد اخسرح قليل عقلي طويلنا ترى اخاس لك حلبة اللمي اوكي ليه انا افرش انجرا يمطي اقاطام عدل غيري حواتي معري اتناي نحبش انجرا خبزا غزان 10 دقيقه بالدرايف مالتي زويره خيدي حدش انجرا وعيد اي طايتا لش زبلا مطي حلبتي سرح بيلي كريكني اتين حلبة سريح زي تخلان بركو حلبة سريح زي حبشالو الى امني نجن كتريو بزياده جن حلبة انا خمي جيري سرحه كتري عند حردلي خن افتانا في كيشني هيري كيتشن كيركن تشكو برو يخن سلازي يا اولنا نسته لو معتي ارستي اذا مجلو مجمرا اول نسته سلام دخلتوا عيد اللي حواتي كله بوستريو بوجنة تخني everything is سلاميو كله everything is the poster لو ما عاد خنا اللي نعلا لنا بونا نقدح مجمرة سنة كم نايك أرما براون كمي حارفة الله مسيلكم ذا كوفي حتى أول كستمو قب كبلا شعبك حتى أول تأخذني مخنياته حفاس يبدعني لو ما أنت تزارب ولا دليل زلخو فعل لكم دليل زلخو انتاي بزعبا منتاي لو ما عمت بك أمشالو بدعمي بازيتيف تخون السب كلها لدليل حواتي معاري أبز زلخن سبات بدعمي بازيتيف ندحركين كم زا أنا زبلو ندحركين كن بليز مسيد صحفا لي مخنياته سب كلها لدليل خو أبزي عمت زي مالتيو مساي زيزاناقع مساي بقى انجوي زغبرو اللايف مالتيو كم زخماي قور مدمد زي بل مالتيو ገንዘብ ዝቀር ወርመድመድ ዘይብርሰብ ማለትዩ ማለት ይሄ ኢንጆይመንት አነ ገንዘብ መጥፋ ይፎት ጋይስ አነ ንምንታይ ገንዘብ መጥፋ ዘይፎት መስልኩም እዚ ሳክት በቃሪ ኢና ይልካ ገዝ ክዳን ምክዳን ዲዩ ገለ ምግባል ዲ ዘይፎት እንበር ኢንጆይመንት በጣም ያስፎት ሎሚ ዓመት እንታይ በቃ ይምንልኩም ብዛዕባ ነፍሲ ይخعلልኩም ሎሚ ዓመት በቃ ልክ ከም ዝናተይ አትሐሳስባ ዘለውን መሓዙት ክላለ ደስ ብለኒ በብጥዕሙ ጽጽቡ ጥራሕ ዝዛረባ ፖዚቲቭ ነገር ጥራሕ ዝዛረባ ሄር ሓፍተይ ከም ዝንግበር ንነፍስና ከም ዝንግበር እንዳስፓ ቡክ ንግበር ዛት መጽ ዘላ ሰንበት ሲ ስፓዶ ነኺድ ዛት መጽ ዘላ ሰንበት ቡንስ ካብ አላ ቡን ጋይስ ዶንት ጌት ሚ ሮንግ በጣም ቡን ከምዚ ኮፊል ካብ ቡን ምስታይ ዝፈቱ ግን ቀንድ ግን ዝፈቱ ኣነንታዩ ውጽኻ ምስ መሓዛኻ ዲዩ
مستي لكع كما خا عينة سبديو وتيخا ختزاناقع بطعم دس بلكا مالتيو اتي سبكا كم تناتكا عينة دليت اندحر علوه مالتيو اندحر نسخات راح دليت اندحر كوينو جن مشالو اتي انرجي تي فايفي بالا شيء مالتيو اندحر كم زخما خلك سب رخيبكا جن سبان خيد هي راح حفتي لو معاتي كم زجيرنا نقو هتصر ويكا فاكيشن نخيد زعامت زي بطعمي كوم زبل عينة مينتاليتي زلو كوم زفوت وادك انستيوسي دليسي إن حواتي معري بطعمي زفوت أنا خوم عينة زقوال النسيتي نفسنا نلعلت بالقوال النسيتي كم زي نقبرت بالقوال النسيتي بلان نقبرت بالقوال النسيتي بطعمي زبل دس بلني تايو بلان توت إخا مالس مسب جن تايو مبزحتي إسب أفو ملحاتي إذا زارو مبر أبتا قبار يلن ولا خاب نفسي ون كومي حدا جيزي بلان كوت إخلي فح قبل نخلي جن بوش تقبر نقول النسيتي كرسع خلو خنجرات تذكر نقول النسيتي بقى نخيد we can do it تبلن مشالو we can do it here حفتي life is short let's enjoy ourselves let's do this let's try this new job opportunity كم زعينت ناي business حساب نفتن كم زكيرنا كلتنا collaboration كيرنا نسرح نعبه نمعبل تبلن زبلني سب بتعمي دس بلني أنا حواتي معاري مبر أنا كوه نقولكم محازاي باللي قلي باللي بيني زخون كنت عيدو مستناتي فايف ما تسكبر سو كويسيني كاب عركنا جميركم كساب فريندشيب زولو كم زعينة السب بقى مستناتي فايف سي ما تسكبر سب سينا بقى يلا في الله بسدت عسرة السب كأسلو زولو كما خا عينة السب كتركب it's very difficult guys it's very difficult أنا خا سب راح سلزرخبكو أنا سب كقفت أيدلني بهوتي حواتي معري quality زخونة سب over quantity quality زخونة سب يدس بلنا نعي مالتي مستناتي energy much زقبر سب مالتي ناو حدا نقر نخيد نحريل كايو سبسي مستناتك energy وحرايلو بدد زبل لك خمتناتك دليتن بهجن إلامان زلو وسب بالتعمي يدس بلنا نحواتي معري سلزي إذا عمت زيا كم زعينة سبات نحرا لهم كينكن هاي بلاني حواتي معري هاي بلاني I am very easy going مالتيو كم زعينة سبات نحرا لخن كم زعينة دليت نحرا لخن بفلايك positive سبات نحر كينكن مالتيو حميت زيت فتوى سبات نحر كينكن بزعوة كالوت سبات زيت حس دا نحر كينكن بفلاي حس دا نخزل معتي يعني زيت حس دا دك أنستيون نحر كينكن بك أمشالو أم نسون راح فوكس قبل دك أنستيون نحر كينكن نبي حق friendship تدلي على نستين حركين كل مالتي friendship قبلك كاساك friendship زي كنا نبي حق bond تقبر بك أمشالو قبل لبي enjoy تقبر مالتي كم زناتي تصبو تفتوى مالتي سلزي كم دسبلني يعني سب كلالك أكر ما أملاك to be honest جن سئينة ولا سئينة هم زيكم كسم شالو ومريت على لا عجيتيو نبركو ولا مسبون كو بشالو سب تركبي خاجل هاي قالت بولي خاجن سنام راوي أو خلو بدك في جبت ولا مسخان خمسة كيت سب فوت إخا بزرار ودي ولا كل نجرت حساس ودي قال بقى أي قاليكا تبولي إخا مالتيو قال سبعت كا بهند بالترخيبكا بنورمال بهند بالترخيبكا تصبو محزنتك تفتر تغليها تبولي خا جن أجد أمي ويتم سبعت كا بخار بزح بتعمي روح وبتا ينبرو ويقال خم قال زيت عم قال خون ويقال إنسان حدار خونا قال أنا سينجل كوين إنسان حدار ما حاجة كقبر عيدلني بفتح متأمر عيدلني مخنياتو خونا يكلني حواتي معاري أنا زد اللي كما يوندلات كما يوندلات زود تأسب أي ولا زبلا سب أي بلا قلي بلا بقى فريز وخونت قال نسيت مشالو حدار زي ود قال قول عخا دحان بقى قال عخا دحان يسكن كندي حدا كواخ بلايك إني دحان it's okay it's selfish حدا ترح قول عزلوا كواخ بلايك إني دحان كل تقول عزلوا مسوالي كم قال جين خنا قرأ قرب نخدينا نمنتاي هو مزبوزلكم مسيلكم قول عزلي قال زي خنس أنا ما حزن دحر كجبر كوينة مساي ترابل كتجبر كلالوا عند حر 4-5 تقول علوا خينا ممكن مساي ترابل كتجبر هاي تخلنا ويبعث حدا تخينا مساي أبدس بدنا ترابل كن كيدا نخدينا وين أبزو خينا يخن الزاورة يكن خلنا you know what I mean قال عنده حرزة علوا خينا سي كبيدي مالتي أما نقول فيديو نقعد حاسس بتدويل نحواتي معارك غير ماكمي أما نقول فيديو ريكورد نقول كسب ندحر دويل اللي
اتدمتي طفي كومبليتلي حجي امارات ينبرن تدمتي تطوب بلي تقديلي نسب ما يبلكم بزعبا بيزنس يخاني رحواتي معري بزعبا سراح اب سراح يتسنا حلمو انتي زبال تبسلا بزعبا سراح سي اب تنتي زبال انوي رسعيو بزعبا سراح يتسنا حديو ولا قلت بالمثال انوي رسعيو باي ذا واي جن كم زبالكو خنيو كم زعينت سبات اندحرا لخن تطقما سبات اندحرا لخن نعي تطقماني نع خنز تطقمكن مالتي نتطقم كلاتنا مشالو نعي انكاريج زغبرني مشالو حدا يزي شوچوني حدا حق زربا مشالو let's be honest guys with you let's be honest with you انا حدا يزي زدل انتاي بطعمي انا تهكيت كمان كون زي كون زلنا انا انتاي لن مسيلكم بطعم سرح يبزح بطعمي كاب عقم نلعلي كاب عقمين نلعلي ابو امري زسكم حسابات مالتي كم زمشالو too much information حدا يزي بقى مشالو كساب بقى مصارو زسني زخو مخنياتو تحادي حاسب ناي تحادي سبي حاسب امري توك تبدا تدل حدا يزي حجي اكم زي زي انتاي يدلكا مشالو طعم حازات اللي كاغن اكم زينا مشالو تطقم كلاتك تطقم تحادي خوم كله حجي نعي حساكو بزحن نخلو سرح بطعمي بقى عقلك تصبر نخلو تحجزن زيكم كدلي افت سرحي اتي تحجزن زيكم كدلي سي مشالو جزا مصيلا وهي رحفتي انت كغبرلكي بندخسيكي تبلني why is this too much to ask guys why is this too much to ask كم تبلن قالن ستيت بقى هي رحفتي نعس كيف زي اقدم لي انا خو محازه يزفط حواتي معري انا محازاته هنا كتأمن اللوا انا اخذ تأمن مش قالوا ان نحد حد تريد تجوابر مالتي تدا ازيل ملو معلتي بقى مساي تدبيرات وعل زيكون كوز جل انا سي بقى مشالو كن بقى انكاريج تجبرني اجوخت بلني حدا كيسي خشلشو نخلو بقى نعرف يا رحفتي نفسك تحصومو ناب غزانا مصي وين ناب غزاكم كمص نفسك تحصومو فريش بيلي افرش بيلي بون كستيكي تبلني why is this too much to ask guys كم تبلني قالن سي then please don't call me selfish مخنياتو انا خاخومي يخغبر لا مالتي انا خاخومي يخغبر لا مشالو محزوت كوين كاسي اتنات كا feeling تناغاغر مالتي اكند بقى بحيم تبل بقى اكند بقى مشالو ولا محازت كوين كا بقى اسقيلكا منقنيا غلا زي كون كاسي بقى مشالو بقى غرهتات بقى زخونه خدلي خلو تنغرني بكليرلي نص خوينا مالتي انا خا نص خوينا زنغرا تريت تقبرني بقى انا عايسي تريت تقبرني انا تريت تقبرا تريت نقبابر كلنا مالتي انت دا ازي لسقيلا بقى طقم زي بالله محازه اير لي انا حواتي معري طقم زي بكن ندحر كينكن اي تدولا لي اي تصحافه لي حواتي معري انا زليني تطقمني زطقما ابسدت حافتي تخونني حافتا زخونا كلايك صبوق نجر تفوتو بزح محازت بجي كاي كال محازه زلوا قالنستي اي فوتوني انا زفوتو تخمت نفاس ناتي محازه مسكالو اسكبات كتزاررب تخليا مسكالو اسبات اوف كورس توت تخليا جن تخمت نفاس ناتي محازه ناتي طرح زبلا مالتيو انا خاخمو صبو غيرا تريت تقبرني صبو غيرا تريت تقبرا هي رحفتي بقى نعرف اذا عمت زيا باكيشن نخيد نسخ سرحي انا خسرحي جنزبنا ناكب باكيشن نخيد نابس خونه بوتا تبلني قرص تبرغال نستيت لانغال سلا زربا زي كونس قال سبات نتا يالو مسلكم كم زي مدام نكبر يبلها وي كم زي مدام جن او حقنت جن افتي ناي بحق السقمت موساد جن يلوان كم زي عينت سبات مالتيو I know يردني وسدتي وزي تاخخلك يخلي جن كما يقرات زخونت قالن السيتي بقى كما يقرات سيلفيش زي كونت قالن السيتي سيلفيش زي كونت قالن السيتي بقى ان شاء الله حلايت تحاليل لي زحاليل لا كي تزاركو حسابي تردني قالن السيتي كم يليكم حواتي معري I'm tired of this fake friendship guys I'm tired of fake friendship تخينقا automatically مالتي يفولت ايه نقول سب فيك ندحر كوينو بطعمي يزفلطو مالتي سلازي بقى مشالو كايند هارت زلوا ونعيط راح زي كون نسدرا كايند زخونت قال نسيتي نخل سب كايند زخونه مغنياتو نخالق سب كايند حد زي كوينو حال سب نعخا كايند خون الكايكلني سلازي اذا سب زي انا نخال تحامي بزعبه خالقته دق انسيو حما اتمنى ندحر كينا نعيك اب دحريكم وكم تقول يسفل سلازي
كاين زخونت قال نسيتي مسناتي مود تخيل موديري او خلا ترد ان طراح اندحر زي دوي للا زي كيدور كلها سق اندحر لسومن مول ترد ان بقى مشالو او خلا ترد ان زي تخري سومن مول زي علتني لاوي تكس كيرات اللي اندحر زي العليا تشاقل اللي كمدي مالتي دحان ديدا اذا قال حجنا امنه تدخاسي مشالو دويلات الكان اندحر زي العلكا دها واص اجيبا دحان رسعت نقلت بلا كان ادف ود غيزي فقر سلازخون محازخ كوم قالو احواتي كم زعانت محازت اكزيست تغبرالوا كم زعانت محازت يلوا نايت بلا كندي يالوا طعيات سلنزي اغاطام سلازي ترخبا يخنبر كم زعانت محزنت علي تي بي اونست بلكنا لكم اقالو السبات يري انا فنكركم اتن طعيات سبات دي اكزيست طعيات سبات غن اتن طعيات محازنتايو ايدنا يرخبانين مبزحتي غيزين با كم زعانت دك انسيو they exist guys they exist ابسدت كاخوم يزليكا سقيلكا ولا رباسي كون سقيلكا ساكت سلازهبقا بينخا خيت خوليلكا زي كونكا تاخاخب ريل سب يزليكا ريل سب تزي كوينو غيزيخا انرجيخا زي مطفا مالتي سلازي يلا حواتي معاري كم زعانت حوات اندحر لخن كم زعانت ناي بحقي كم زناتي تدلي اندحر محازت اندحر لخن حافتي تخونه كنا بسدت كم حافتي كمدي تخونه كن نسخن كم حافتي كمدي تخونه مودكن حدا عينت زخونكن دك انستيو اندحر لخن يلا ابزاناتي channel كومنت جبابرا ننحدحر كنت محازوا ابزل لخن عد مالتي سلازي كم اوغبر حواتي معاري اب بينكن ايتخنا ايصموكن ወይ ምሻሉ ሓደ ግዜ መሬት ጽብቢ ወላ ተዘይ ጽምወካ ኣነ ኮ ሓቅ ዘራ ጽምዋ ገለመለ ናዓይ መሓሸኒ ኣበይ ክረኽቦ ጽምዋ ምክንያቱ እንድሕር ዝጽምወካ ኮይኑ ስራሕ ዝስራሕ ይብልካን ማለት እዩ ዝጽምዎ ሰብ በዝሎ ምንታዩ ዝስራሕ ዝበሃል ዋላ ሓንቲ ዘይብሉ ኣብ ህይወት ዋላ ሓንቲ ቁም ነገር ዘይብሉ ሰብ ዝጽምዎ እቲ ብጣዕሚ ዕላማ ዘለዎ ሰብ እቲ ብዙሕ ነገር ኣብ ህይወቱ ከሳፋዕ ዝደሊ ሰብ ጽምዋይ ተቀርቦን ያ ምክንያቱ ህይወቱ ተበጽሚጽ ህይወቱ በትን ተባሳጭ ይዘሎ በትን ህይወቱ ቢዚ ይዘሎ ማለት ስለዚህ ንጽምዋ ዕድል አይሆንዩ ጸሚዎ ይፈልጥንዩ ማለት ስለዚ ከምዚ ሰብ የድለካ ይዘረስረሰካ ሰሙን ሙሉ ቢዚ ጸኒሕካ ግን በቃ ተኸደሉ ቦታ ከልወካ አሎ ማለት ህዋቴ ማዕሪ ሳክት እንዳሰብ ዘይኮንካ ተኸይድሲ አሎ ናተይ ትብሎ ሰብ ምሻሎ ኦኬ ሎ ማዓንቲ ከምዚ ክሳይ ትብሎ ምሻሎ سرحت تصلي خاي حجنا أمنت لما أنت مالك سرحت تصلي خايو كيش ندحر متيكا I hate this سرح تبل رايت وزو شعوب نتا محازخا بيست محازخا تفتوا وقال نسيت محازخا دويلكا هاي حبيبتي I hate سرح لو ما أنتي بتعمل كل نجار شلتين لو كمت يجزا ويجزا متي بيجامنا غيرنا بونا نخنستينا ويكا أنتي نقبل سرح لو ما أنتي أين سرح أنتي مدام نقبر سبا نخيد ويكا بيكنيك نخيد كم زين نقبر محازيت شيء تبلا نسخة بك أمشالو كفوت لبي بلا ويك أنا أخاطر دقك قال بك أتساقم يلن of course نعبك أنا ورا بك أنا حرت ألي أخي أتسرح محازيت شيء سايقتش بك أخمون قبرينا لا خان نسخة كم open minded كوينات زخونة قال نسيت بك أمشالو كوبيا أمسي يا حجز لازروا كوبيا زبها النجار مالت كوبيا أو خلا تنببك مسمعت كتردك you know what I'm saying guys you know what I'm saying guys right سلازي yeah this is it guys سلازي كلاتنا محازت نكواون أكومن صحافة كم ذا عينت كم عينت مودكن دك انستيو تلالي حواتي معاري وصا تلالي كم عينت إلى كني تعيات دك انستيو ألوائين سلازي يكون مقبرة إخن متشم زاناتي حساب كم يتقدق في حواتي معاري تصبرو أبسدت يدلينا سبا يدلينا نيلكا يكونن سبا تندينا يدلينا إيو أبسدت قداس انتاي نعها كمود كذا خير سب كتركب دا كبيرين بر جن دليت اندحرال لكا جن إزغافير كان أخذ مسلك السبيه بكاي مالتيو سلازي إزي أتمثل حيزل كنزمت أخو مدب لو ما أنتي thank you so much for listening صباحي رحبتكم بخالق مدب كساتم لسكم بسلام باي باي